اي مشري مئو هاڻي سچي اڻ چاڪ آهي. هي به خاصو ٿيو. اي هي مئو ات پيو هوندو. اي هاڻي ته مون کي سوري سورهئي کي ڪڍڻ جي تمام گهڻي سولائي ٿيندي. اي جي چاڪ هجي ها مشري ته سڄو ڏينهن پيو پڇاڙيون ڪري ها. ڪٿ ٿيون وڃو، ڪڄاڙو ٿيون ڪيو، ڪنهن مهل اينديون. اي هاڻي ته ڏاڍو سٺو ٿيو هن نڀاڳي مان جند ئي ڇٽي وئي. نوري، او نوري. اي وري ڪڄاڙو. اي آئون مران ٿو، تون الائجي ڪٿي آهين. اي هاڻي بس ڪر ڪين ٿو مرين، اي مرڻ ڪو ايڏو سستو ڪينهي. اي رنا، آئون اڻ آهيان، تون وري مون سان چرچا پئي ڪرين. اي توسان چرچا ڪين ٿي ڪريان، اي مون کي سڻاء ڪهڙو توکي درد مليو، ڪهڙو ڪانء لڳو اٿئي مون کي سڻاء جلدي ڪر. اي نوري، ٻي ته مون کي خبر ڪينهي، پر اٿي ڪين ٿو سگهان. او هڪ وک به ڪين ٿو هلائجي رن. اي هاڻي عمر جي حساب سان ائين ئي ٿيندو نه. اي تون هاڻي ننڍڙو ته ڪينهي جو تون ٺينگ ٽپا ڏي. اي عمر جي حساب سان اهو وقت ويو اڏامي ويو. اي رن، منجو جهليم ته ڪڄاڙو ٿيندو. اي ڪڄاڙو ٿيندو هي؟ اي اتي ئي منجي تي پئي پئي چڙي چڙي آخر الله وٽ ويندي ٻيو وري ڇا مري ويندي. اي رن، مرڻ جو مون کي ڊپ ڪينهي، هيانئر منجو جهليو اٿم، زندگي الائي ڪڏهن کٽندي. اي اها ڳالهه رب جي وس ۾ آهي، جڏهن ساهه جو سڳو ڇني دير ئي ڪين ٿيندي. اڙي هاڻي چڱو چڱو، مون کي چانهه لپ ڪاڙهي ڏين. اي چانهه به جڙي پئي، مون کي پاڻ کي ضرورت آهي چانهه جي، اڀيج اڀيج. رن نوري چوي ٿي ته سنگت جي سهاري انهي سوريء کي کڻائي وڃو. هائو، ائين ٿي چوين نوري؟ ها، ۽ اهو جڙيو هاسوڙي کي مددگار ڪري ٿو ڪوٺي وڃي. ۽ جڏهن ٻئي منزل تي پهچندا ته هاسوڙو ڪندو نيسوري جڙي کي پورو ۽ پوء پوء هاسوڙو ڪندو ويهان سرهيء سان. ها، هي ته خاصو. ذرا هاڻ ته منهن ڪيڏا هوشيار ٿي ويا آهن مزي. مزي، ڪيئن ٿو ڀانئين؟ سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.